يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد، وافعل بنا ما أنت أهله، ولا تفعل بنا ما نحن أهله، بجاه النبي وآله المعصومين، محبت نال صلوات۔ بانیانِ مجلس دے مرحومین دے درجات دی بلندی واسطے صلوات۔ جیڑھیاں حاجات دل اچ گھن کے آیو، قبولیت واسطے صلوات۔ 12ویں آقا دے تعجیلِ ظہور واسطے ہک اچی صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات. سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات. وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صلوات. اللہ نے فرمایا، میریاں چند مخلوقاں ایہو جیہاں ہن جیڑھاں آپݨا گھاٹا برداشت کریندن۔ اے میکوں سݨدے رہو تے ذرا ایویں نزدیک ہی آندے رہسو، تاکہ مجلس دا تھوڑا جیہاں ماحول سوہݨا بݨ ونڄے۔ انہاں مومناں دے آندیاں تے تساں صلوات سݨو۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ میریاں کجھ مخلوقاں ایہو جئے عظیم لوگ ہن جیڑھے آپݨا گھاٹا بھر کے ٻئے کوں فائدہ پہنچیندن۔ اے کون ہن؟ اے نبی تے نبی دی آل ہے۔ اساݙے 12 امام ہن۔ ہک بندہ امام علی زین العابدین کول آیا، مولا میں مقروض ہاں۔ توجہ ہے نا میرے پاسے؟ حضرت دے ہاٹ پاٹ اچ میں ایویں آکھاں، دو روٹیاں پیاں ہن، حضرت نے او چا کے ݙے چھوڑیاں۔ او روٹیاں تازیاں کوئے نہ ہن۔ توجہ ہے نا میرے پاسے؟ ہن پروتھیاں۔ حضرت نے ہتھ تے رکھیاں تے فرمایا، فإن اللہ، اللہ دی ذات تیݙی مشکل حل کریسی۔ خذہما، انہاں ݙوہاں کوں چائی ونڄ۔ ینیلک خیرا واسعا منہما، گھٻراویں نہیں، اللہ انہاں اچ ڈھیر ساری برکت رکھی۔ او تے وت چا کے ٹر پیا تے سوچیندا ڳیا جو میں تاں آکھے مولا میں ہاں مقروض، تے میݙی اولاد ہے اوکھے حال اچ، تے مولا نے میکوں ݙتیاں ݙو روٹیاں۔ سوچیندا ویندے، ما یصنع بہما، میں انہاں ݙو کوں کیا کریساں؟ اے نہ میݙا قرض لہندے، نہ میݙی اولاد دے حالات ٹھیک تھیندن۔ دخل السوق، گھر نہیں ڳیا، لڳا ڳئے بازار۔ یتفکر فی سوء حالہ و سوء حال اولادہ، سوچیندا ودے، ہم مقروض، مولا کوئی پیسے چا ݙیوے نا، میݙا قرضہ لہہ پووے ہا۔ توجہ ہے نا میرے پاسے؟ اے ݙو سکیاں روٹیاں جو میݙے ہتھ تے رکھیاں نے، اے تے میݙے کھاوݨ دیاں نہیں۔ مر بسماک، اے لڳا ڳئے اتھاں جتھاں مچھیاں وکدیاں ہن۔ مچھیاں دے بازار اچ، مر بسماک، مچھیاں دے بازار اچ ڳیا۔ اتھاں ݙٹھا، ہک بندہ مچھی گھدی ٻیٹھا ہا۔ باتت علیہ سمکتہ، او مچھی ہائی پروتھی، لڳدا ہا ݙو ترے ݙینہاں دی نپی ہوئی ہے۔ اے ݙیکھ کے آکھݨ لڳا، سمکتک بائرۃ علیک و قرصتی ہاتین علی بارئہ۔ ݙیکھ کے آہدے، تیݙی مچھی پراݨی ہے تے میݙی روٹی پروتھی ہے۔ میݙا دل، توجہ ہے نا میرے پاسے، ہک روٹی میݙے کول گھن چا تے مچھی میکوں چا ݙے۔ اسے سوچیا بھئی اے وکدی تاں نہیں، چلو روٹی تاں آندی ہے۔ اس نے روٹی گھدی تے مچھی ݙے چھوڑی۔ مر برجل، وت اے ٹر پیا۔ ہک نمک آلے دی دکان دے اڳوں گزریا۔ اوندے کول پیا ہائی نمک۔ ݙیکھ کے آکھݨ لڳا، تیݙا نمک پراݨا ہے تے میݙی روٹی پراݨی ہے۔ میݙا دل آہدے، اے روٹی توں چا گھن تے نمک میکوں چا ݙے۔ او ہی راضی تھی پئے۔ ہݨ ݙوہیں پروتھیاں روٹیاں، ہک دے بجائے نمک چا گھدوس، ٻئی ݙے کے مچھی چا گھدوس۔ تے ہݨ آ ڳئے ہے گھر، بھئی چلو نمک لا کے ایکوں بھن کے کھانا۔ شق بطن السمکۃ، روایت ہے جیلے مچھی دا پیٹ چاک کیتے، فوجد فیہا لؤلؤتین فاخرتین، اوندے وچوں ݙو قیمتی در نکلے۔ توجہ ہے نا میرے پاسے؟ امام دعا ݙتی ہے، ینیلک خیرا کثیرا منہا، میں دعا پیا ݙینا، اللہ تیکوں انہاں سکیاں روٹیاں چوں ٻہوں ݙیسی۔ چا کے ٹریا، جیلے شق بطن السمکۃ، مچھی دا پیٹ چاک کیتا، وجد فیہا لؤلؤتین فاخرتین، ݙو قیمتی گوہر نکلین۔ اے خوش تھی ڳئے۔ اڄاں کھلدا ٻیٹھا ہا جو در کھڑکائے۔ توجہ ہے نا میرے پاسے؟ اے بندے چنڳا سودا گھن آون تے ولا وہم پوندے بھئی کتھائیں آیا تاں نہیں کھڑا۔ یار، نظر، توجہ ہے نا میرے پاسے؟ نظر من بالباب، ایں در نہیں کھولیا، در دے سوراخ وچوں ݙٹھس جو ہے کون؟ ݙٹھا ہے تاں اوہو ہے جیندے کول مچھی گھن آیا۔ پریشان ای تھئے، ایکوں نئیں ٻولݨا پیا۔ او مچھی آلا آہدے، میاں، مچھی میں تیکوں بخشی اے، اے روٹی میں تاں چتھی اے، میݙے کول بھنیندی نئیں۔ نہ میں کھانداں تے نہ میݙے اولاد دے کھاوݨ دی اے۔ اے میں تیکوں بخشی اے۔ ایں ڳل مکائی اے۔ تے نمک آلے آکھے، میں ایں وجہ توں آیاں، نمک میں تیکوں مفتی ݙتا ہے۔ توجہ ہے میرے پاسے؟ اے روٹی توں رکھ، میݙے کھاوݨ دی نئیں۔ اے ولا ولیائی آئے، بھئی روٹیاں ای بچ ڳیاں۔ توجہ ہے نا میرے پاسے؟ مچھی مل ڳئی تے نمک ای نیسی گھدا۔ تے وݙی خوشی اے ہے جو وچوں ݙو قیمتی گوہر ای لبھ پئے۔ اے ولا اڄاں آ کے ٻیٹھا ہا جو دقا بالباب، کوئی دروازے تے وت آئے۔ جیلے اے ڳئے تاں جاء رسول علی ابن الحسین۔ اسے آکھیا، میکوں چوتھے امام بھیڄے، میکوں چوتھے امام بھیڄے۔ کیویں آئے؟ مولا پئے آہدن، اے تیݙے کھاوݨ دیاں نئیں، میکوں ولا ݙے، میں آپ کھاساں۔ اللہ تیݙی مشکل انہاں دے ذریعے حل کر۔ توجہ ہے نا میرے پاسے؟ اللہ تیکوں تے میکوں او ہادی، او رہبر، او رہنما عطا کیتن۔ ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ۔ آپ گھاٹا برداشت کرݨا تے منݨ والے دی مدد کر چھوڑݨا، اے ہر بندے دا کم نئیں۔ اے علی تے علی دے 11 پتراں دی سیرت ہے۔ روزے دی حالت، صرف پیغمبر کوں روزہ نئیں، علی امیر المومنین وی روزے نال ہن۔ صرف علی روزے دار نہ ہئی، سیدۃ نساء العالمین کوں وی روزہ ہئی۔ صرف بی بی the روزہ نہ ہئی، جوانان جنت وی روزے نال ہن۔ ݙینہہ لتھا، افطاری دا ویلا تھیا، دروازے تے کوئی آئے تے ݙیکھ آہدے، انا مسکین من مساکین مدینہ، خانوادہ نبوت، میں مدینے دے مسکیناں دے وچوں ہک مسکین۔ تساں کوئی میݙی مدد کر سڳدے ہو؟ پاک پیغمبر نے روٹی چا کے جو ݙتی ہے تے وت علی امیر المومنین نے بھی نال۔ صلوات چا پڑھو محمد و آل محمد۔ توجہ ہے نا میرے پاسے؟ بس قبلہ تشریف گھن آئے۔ میں کیتی ٻیٹھا تہاکوں تبلیغ۔ میݙے حصے دا مصائب قبلہ چا پڑھسن۔ وقت ہے بالکل تھوڑا، تے میں نہیں چاہندا جو میں وچوں مخل تھیواں۔ مصائب اللہ تہاݙے اتے میں پیا رکھدا ادھار۔ ولا جیرھلے موقع ملیا، میں تہاکوں مجلس، اے ہݨ حاجی صاحب دی محبت ہے جو انہاں سݙیا ہے، لیکن قبلہ صاحب کوں ہے ذرا جلدی۔ تے صلوات چا پڑھو محمد و آل محمد۔ یؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ۔ اللہ فرمایا، میݙیاں او مخلوقاں ہن جیڑھیاں آپ نقصان برداشت کر کے تے لوکاں کوں فائدہ پہنچیندن۔ اے ہستی نبی تے آل نبی دی ہے۔ اساکوں انہاں دی سیرت تے عمل کرݨا چاہیدا ہے۔ جیویں فضیلت سݨنا ضروری ہے، ایویں سیرت تے عمل کرݨا ضروری ہے۔ جیویں شان سݨ کے خوش تھیوݨ نال بندے دے ایمان دی دلیل بݨدی ہے، ایویں فرمان تے عمل کرݨ نال بندے دے جنت ونڄݨ دی سبیل بݨدی ہے۔ اللہ نے اے 14 ہادی، رہبر تے رہنما بݨائن۔ اے صرف قرآن دے عالم نئیں، اے شریعت نبی دے عالم ہن۔ توجہ ہے نا میرے پاسے؟ انہاں لوکاں کوں دین بھی ݙسیا، لوکاں کوں شریعت بھی ݙسی، لوکاں کوں زندگی گزارݨ دا طریقہ بھی ݙسیا۔ تے ݙسیا، منگݨا کہیں کول نئیں، جے منگݨا ہے تاں عالمین دے رب توں منگݨا ہے، جے کوئی منگݨ آوے تاں خالی کہیں کوں نئیں ولا۔ علی امیر المومنین فرمیندن، رد السائل، رد السائل الذکر باللیل یورث الفقر۔ اگر کوئی سائل ݙینہہ لہݨ دے بعد تیݙے در تے آوے تے در کھڑکاوے، فرمایا اوکوں خالی نہ ولا۔ سعادت الدارین اچ قبلہ نے بڑا قیمتی جملہ ارشاد فرمایا، بھئی جیڑھا بندہ امام حسین دے ناں تے 1 روپیہ خرچ کرے تے اللہ ہک دے بدلے 70 عطا فرما چھوڑیندے۔ مجلس حسین سݨݨ ہی ثواب ہے، پڑھݨا ہی ثواب ہے، مجلس حسین کراوݨ ہی ثواب ہے۔ جیڑھا کرائیندے اوندے مرحومین دی مغفرت تھیندی ہے۔ وجہ ایہا بݨدی ہے جو مجلس اچ آیا ہویا جے کوئی بھلا ہووے تاں سدھے راہ تے ٹر پوندے۔ توجہ ہے نا میرے پاسے؟ ایں دین تے ڈھیر سارا خرچہ تھئی بھیݨ بھرا دا۔ کݙاں سوچئی جو مدینے کیڑھے سوہݨے رنگ اچ وسدے ہن۔ جیویں مدینے وسدے وکھرے ہن، اونویں کربلا اڄڑے وکھرن۔ ڈھل نئیں لڳی، جݙاں دیگر ڈھلی اے، بھرا دا کفن کوئے نہ ہا۔ اجرکم علی اللہ، بھیݨ دی چادر کوئے نہ ہئی۔ ٻہوں پیارا ہئی علی کوں دھیاں دا برقع۔ تاریخ آہدی اے، جݙاں وسدا ہئی مدینہ، تے علی دی دھی آکھیا، بابا، میں ویندی آں نانے دی قبر دا سلام کرݨ۔ مولا فرماوے نا، میݙا ٻچڑا ݙینہہ لاہسی، اے رات جو تھیسی، میں تیݙے نال ڄلساں۔ وت کیویں ٹرے نا، کان الحسن عن یمینہا والحسین عن شمالہا۔ امیر سڄوں ٹردا ہئی، غریب عالیہ دے کھٻے پاسوں ٹردا ہئی تے علی زہرا دی دھی دے اڳوں اڳوں ٹرے ہا۔ ڈھل نہی لڳدی، جݙاں آوے ہا قبر نبی دی، اخمد ضوء القنادیل، علی ٻلدے ہوئے چراغ بجھا ݙیندا ہا۔ بابا، اے چراغ کیوں بجھدے ہو؟ فرمایا، اخشیٰ الا یریٰ الی شخص اختک زینب۔ فرمایا، میکوں دھیاں دا برقع ٻہوں پیارا ہے۔ صرف علی کوں پیارا نہ ہا، حسین کوں تاں ایݙا پیارا ہا جو اکبر کوں ٹریندے ویلے ݙسی آکھیا، میݙا اکبر بچاؤ۔ قاسم کوں ٹوریس، اوکھا ٹوریس، ولا ولا ہاں نال لا کے ٹوریس، تے نہیں آہدا، میݙا قاسم بچاؤ۔ قیامت دا ویلا ہا، جیلے غازی غازی آکھے جو مولا میکوں اجازت ݙے، حسین اوکھا ٹوریا ہے، نہیں آہدا، میݙا غازی بچاؤ۔ کوئی ایݙا پیارا ہس بھیݨ دا برقع، جݙاں دیگر ڈھلی اے تے پتر کُس ڳئے تے بھرا مارے ڳئے۔ اجرکم علی اللہ، ول کتھاں آ کھڑے، کٹھے پتراں دیاں لاشاں دے درمیان حسین آئے۔ کہیں ویلے سڄے ݙیہدا تے کہیں ویلے کھٻے، آہدا، ہل من ناصر ینصرنا، لوگو میں ݙاڈھا غریب ہاں۔ ہل من ذئب یذب عن حرم رسول اللہ، کوئی ہے جیڑھا علی دیاں دھیاں دے برقعے بچاوے؟ تاریخ آہدی ہے حسین گھوڑے توں لہݨ تائیں ترائے کوششاں کیتیاں بھیݨ دا برقع بچاوݨ دیاں۔ پہلی کوشش تاں پتراں دیاں لاشاں تے کھڑ کے ہکلاں ماریاں نیس، ہل من ذئب یذب عن حرم رسول اللہ، ہے کوئی جیڑھا علی دیاں دھیاں دے برقعے بچا۔ اجرکم علی اللہ، جݙاں حسین آکھے جو میں غریب ہاں، وت بھیݨیں غریب دیاں رنیاں ہن۔ ہݨ ٻیا تسلی ݙیوݨ والا کوئی نہ، حسین آپ ٹر ڄلئے۔ آہدے، عالیہ روندی کیوں ہے؟ بی بی آہدی، توں غریب سݙیندیں، میݙا ہاں لہݨ لڳ۔ اجرکم علی اللہ، قیامت دا ویلا، جݙاں بھیݨیں کوں مل کے ٹریا ہے حسین، جیڑھے غریب ٹر آئے، کوئی سڄوں آندی آئی، کوئی کھٻوں ول آندی آئی۔ آہدی ہے، حسین، اساں کن ونڄݨا ہے؟ جیلے غریب ٹرݨ لڳا ہے، وت عبا نالوں پٹیاں جدا کر کے دھیاں تے بھیݨیں دیاں پیشانیاں نال ٻدھیاں نیس۔ دھی پچھدی ہے، بابا، پٹیاں کیوں ٻنھدا ہیں؟ فرمایا، میں لہݨا تے لٹ پاوݨی۔ اجرکم علی اللہ، میں کوشش ودا کرینداں، تہاݙا برقع بچ ونڄے۔ اے ݙو کوششاں، تریجھی کرل کیتی ہس، جیلے غریب توں زین چھٹی ہے تے زین ذوالجناح توں نبیاں دے، طریقہ میں ݙسینداں، عمل تساں کرو۔ جے زندہ ہویا جواب ݙیسی، کیا کروں؟ آہدے گھوڑیاں تے رکھو زیناں۔ گھوڑے انہیں دوڑاؤ جن تے غریب دیاں بھیݨاں دے خیمے ہن۔ جے زندہ ہویا جواب ݙیسی، ہݨ جیلے زیناں رکھیاں نے، عرقاں دے بھار تے زانواں دے بھار، آہدا ای حیا کرو، تہاݙا مجرم ہاں تاں میں حسین۔ او میریاں بھیݨاں،